عسلامة ومرحبا بكم في الشان أسماء باسيونيت كويزين. اليوم باش نقدم لكم الروسيت نتاع الباجيت. الباجيت هذيا كيما عندي ما عملت الخبز، واليوم باش نقدم لكم الباجيت بنفس الطريقة. جوست ان فيت الخبزة يعني البات نتاعها قسمت على زوز وهذيا قسمت على 3. فريمون بيان كروستيانت كيما هكا تسمعوا فيها. اي ما قديتش نقدمها لكم وحدها، عملت لكم معاها سلطه مشويه تونسيه كيما نعرف انا بنه عالميه. هذه سلطه مشويه عملتها على الباربيكيو، حتى باش نعمل لكم الغوسيت نتاعها باش تشوفوا لي ديتاي نتاعها بالكدا. حسيلو اول حاجه توا باش نوريكم كيفاش باش نقص الخبز باش نوريكم الداخل كيفاش. شوفوا لي هذايا كيفاش لامي كيفاش بالكدا. فوالا فريمون نقولوا خبز هذايا باجيت خذيناه توا من البولانجري. فريمون جو سوي تري فيير. ريحته بنينه على الاخر. سينوج يعمل ريحه باهيه. حاسيلو ما نحكي لكمش. الباجيت نستحقوا 500 غرام فرينه، 18 غرام خميره خبز اكل فرشكه، سينو اقل شويه من ساشي 3/4، نص مغرفه ملح، زوز مغارف كبار زيت زيتونه، والماء استعملت الماء المعدنيه نستعملوا ما بين 250 الى 300 مليلتر الماء حسب الفرينه نتاعكم. Ben, يعني 500 g de farine, 18 g de levure boulangère fraîche, équivalent de 8 g de levure sèche, une demi-cuillère à café de sel, 2 grandes cuillères à soupe d'huile d'olive et entre 250 ml et 300 ml d'eau minérale. J'ai utilisé, c'est toujours mieux pour tout ce qui est pain. Voilà, l'eau elle est pas chaude, hein. Il faut qu'elle soit froide. J'ai mis la levure et là je mets l'huile. Là je mets mon sel qui est maintenant demi-cuillère à café. Et là je vais commencer à pétrir. هنا الخبز، هنا العجنه عجنتها بالكدا حكايه درايجين. Voilà, دلكتها بالكدا. On a bien pétri notre pain. Si vous avez la machine en fait qui pétrit, c'est très bien. Si vous en avez pas, bon, moi j'en ai, mais j'ai préféré faire avec ma main pour vous montrer qu'on peut faire aussi avec la main. Pour les personnes qui en ont pas, comme ça leur fait pas un handicap en fait, qui font pas le pain. اللي عنده ماشينه ينجم يستعمل الماشينه بالكدا، تعاون بالكدا وما توجعش اليدين كمسا. تعجنوها حكايه درايجين كذلك، ولا هكا تخدموها بيديكم. هي 500 غرام مش برشا تخدم. توا نخليوها. قريتو كيفاش البات نتاعنا سوبل على الاخر، اما ما تلصقش هكا. قريتو elle est vraiment souple, mais et en plus elle colle pas, il faut pas qu'elle colle, hein. D'accord. Là, j'ai utilisé 300 ml d'eau. Surtout, je reviens par rapport à la farine, j'ai utilisé la la T55. Voilà, c'est mieux pour le pain. Voilà, on va la laisser minimum 1 heure à 2 heures se reposer. Après qu'elle est gonflée, je l'ai laissé 2 heures se reposer. Là, en fait, je vais la partager en 3. À peu près 800 grammes. إذا تحبوهم بان تقسموهم على زوز، يعني خبز يبدا خشين شوية على الباجيت، وإذا تحبوهم فريمون باجيت فين تقسموهم على 3. يعني كل واحدة توزن à peu près 270 grammes. نعملهم هكا كعبيرات
باش نبدا نفاصوني. Alors là on les fait en boule. Je les ai pesés 200 à peu près 270 grammes chaque boule en fait. On les laisse se reposer 5 petites minutes et après on commence à les façonner. هنا ناخذ الكعبه نتاعنا ونطلقوها هكا بيديكم شوي بشوي. حتى اذا لقيتوها يعني ما تطوعش بالكدا توسعوا بالكم شويه بشويه، عملوا هكا شويه فرينه، واذا لقيتوها شويه ككاس حتخليها شويه ترتاح وتزيدوا ترجعوا لها. Alors là on aplatit un petit peu avec les mains. On n'a pas besoin de rouleau à pâtisserie. Moi je fais avec les mains comme ça. C'est du pain, c'est pas de la pâtisserie ou c'est pas de la pizza. Faut le faire avec la main. Voilà. Là on vient, on plie une première fois comme ça et on fait avec les doigts. Vous voyez, voilà. D'accord. Après on vient la deuxième partie, on plie comme ça. Donc مريتو تويت لو المره وتكيت عليها هكا بصوابعي ونعاود مره ثانيه ونتكي عليها هكا ونرجع ونسكر هكا بصوابعي بالقدا. تتعدوا عليها حتى 3-4 مرات هكا تسكروها. Une fois c'est bon نرجعوا on l'enroule نلبوها هكا حتى لين تاخذ الفورمه متاع الباجيت المستطوله وتبدا جويده. هنا سي بون. نجي عندي المول سبيسيال باجيت. فوالا واللي ما عندوش مول سي با ان بروبليم. عرفتوا هذا المول اللي يبدا هكا لا حطيت عليه بابي كويسون. عملت ديجا اون بروميير باجيت هكا هنا. فوالا هذه حطيت الثانيه. فوالا الثالثه ما عنديش بلاصه باش نعملها هكا ونحطها من غير مول. مالوزمون عندي كان مول واحد بركه. توا نخليوها ترتاح حكايه نصيف ساعه الى 45 دقيقه انت وحراره الغرفه. On la laisse se reposer entre une demi-heure et 45 minutes. هنا les baguettes خمروا بالكدا. Nos baguettes ils ont bien gonflé. Là je viens avec un peu d'eau. Je les badigeonne هكا. نحط لهم شويه الماء ندهنهم ماء كهوه. من بعد ما تدهنوهم نعملوا لهم هكا ان بتي تري بالسكينه قبل نعملوا لي غرين هذومات. ابري اللي تحبوا، اللي ما يحبش لي غرين مش مشكل، ولا تحبوا لي غرين دو سيزام تعملوا لي غرين دو سيزام. انا هنا عملت السينوج ولي غرين دو نيجيل. فوالا. Alors soit avec سكينه هكا واللي عنده لام. فما لي لام هذوك يتباعوا بارتو هما كيما لي لام دو غازاج هذوك اللي يبدو وحدهم. تنجموا تحطوا واحده تستعملوها للكوجينه. بون انا جي با التون باش نشري. استعملت هاني سكينه بيان ايغيزي تبدا يعني ماضيه بالبدا هكا ونعملوا بها دي بتيت انسيزيون. يعني تشقوا شويه هكا الخبز باش يبدا عنده كفورمه مزيانه. وديكوراسيون ديكوراسيون كيما تحبوا تنجموا تعملوها هكا، كيما تنجموا تقصوها هكا في الوسط، كيما انتوما واللي يساعدكم. بون لا حطيت الفور نتاعي يسخن بيان سور على درجه 180 درجه. نحطوهم يطيبوا حكايه ما بين 20 الى 25 دقيقه. وانتو الفور وعينكم ميزانكم. بعد اذا حماروا بالكدا وشفتوهم طابوا سي بون. جيت توا خرجتهم من الفور فريمون سخان على الاخر، ما نجمش نمسهم. نخليوهم يبردوا شويه، نغطوهم سورتو افيك ان طورشون، نخليوهم يبردوا وبعديك نشوفوا بعضنا القصه. Nos baguettes, je viens de les sortir du four, ils sont vraiment très chauds. Vous avez vu en fait voilà la couleur, ils sont
bien en fait croustillant, enfin bien cuit. Juste en fait à titre d'info, au niveau de la cuisson, je ne les ai pas mis à 180 degrés. Vraiment, c'est une erreur de ma part, c'est 250 degrés. C'est comme le pain. Et il faut les laisser à peu près, je les ai laissés je crois qu'une demi-heure, hein, une bonne demi-heure, le temps que ça cuit bien. Voilà, خليتهم في الفرن نصير ساعة على 250 درجة surtout. وحاجة aussi أكيدة لازم تحطوا الماء في الفرن من اللوطة. يعني تحطوا في لاش فريت هذيك لاش فريت نتاع الفور اللي يبدا البلا تحطوه فيه الماء وميتي de l'eau dans votre four tout en bas. Voilà, j'espère que c'est clair pour vous.